ننا ملک آ بے روزگاری ءِ ختم کننگ کن اسہ تجویز اس دادے کہ نوجوان آتے ووکیشنل تعلیم یعنی ہنر ہیل تننگے، تاکہ اوفک نہ بیرہ تینکن پیسہ کمائر بلکہ راج اکن ہم اسہ کمک اس مریر۔ ایلو ہیت دادے کہ اگہ بندغ ذہنی حوالہ اٹ مضبوط ءِ تو ایلو کل جسمانی معذوری اونا مون ٹی شکست کنیرہ۔ فیفا ورلڈ کپ 2022 نا افتتاح ءِ غانم المفتاح کرے، ہرافتا کہ نک کرو، ولے قرآن نا قاری اس ہم مننگ تون اوار اوار صرف 20 سال نا عمر ٹی اسہ بھاز بھلو بزنس مین اس ہم اریر۔ دستانہ بینسا فٹبال ہم گوازی کیرہ۔ اسہ ہندنو پین بندغ اس ننا علاقہ خضدار ٹی ہم ارے، ہراکہ نرینہ نہ بلکہ نیاڑی سے۔ 14 اسکان تعلیم دوئی کرینے۔ کشیدہ کاری آن بیدس اسہ پروفیشنل و یعنی باقاعدہ و درزی اس ہم ارے۔ اینو اود نتا کری ءِ یعنی معذوری ءِ تینا دماغ ٹی جاگہ تتنے، بلکہ ہمت آن کاریم ہلسا تینا ہندا ہنر ءِ ایلو نیاڑی تسکان سر کننگ نا عہد و پیمان ہم کرینے۔ فیض آباد خضدار ٹی تینا رہینگوکا جاگہ نا چھت آ تینا سلائی سینٹر اس، ہراکہ نادیہ وومن سلائی سینٹر نا پن آ مشہور ءِ، اوڑے باقاعدہ وڑ اٹ 28 نیاڑی تے درزی نا ٹریننگ ءِ تھیوری و پریکٹیکل وڑ it heel ترسا دا ثابت کرینے کہ اود اسہ باہمت و نیاڑی سے۔ تو ببو اینو نن نمے نادیہ قاضی، اونا باوہ و اونا شاگرد آتتو ملفین و ہیت و گپ اس کرفین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شرمندہ بنوکاک و خنوکاک، اینو نن اسہ ہندنو جاگہ سے آ بسونن، ہراڑے کہ ارے بسن ننا است بڑزائی مس، ننے انتہائی خوشی مس کہ اسہ ہندنو باہمت و نیاڑیس کہ ہرا معذوری شکست تسنے، نہ صرف دا ہنر ءِ تینٹ ہیل کرینے بلکہ دا ہنر ءِ ایلوفتے ہم ہیل تننگ نا فن ءِ ہیل کرینے۔ دا اسہ بھلو است اس خواہک، بھاز بھلو ہمت اس خواہک۔ تو اینو اوفتا تعارف ءِ نن نم تو کینہ۔ بی بی نما پن دیر؟ سر کنا پن نادیہ قاضی۔ نادیہ قاضی۔ بی بی نم دا ہنر ءِ ہراکا ہیل کریرے؟ سر دا ہنر ای تینٹ ہیل کریٹ۔ کنے شوق اسکہ سلائی نا چنکی سے آن، ولے ای تینٹ ہیل کریٹ دا ہنر ءِ۔ تو ہچو استاد اس نا الوکہ کہ اودان ہیل کیس تہ؟ جی نہ، کنے ہچو استاد اس الو۔ یعنی کہ ہنداخس ماشاءاللہ نا ذہن تیز ءِ کہ ہرا گڑا خناس اور فوراً ہیل کیسہ تہ۔ تو ہرا گڑا ہیل کننگ ءِ اوفتا ولے پریکٹیکلی اونا کاریم مشکل مریک، پریکٹیکلی نی امر ہیل کریس دادے ہمو گڑا ءِ کریس تینٹ؟ سر کن تو اراٹی مشین اسکہ، او مشین نا زی آ کرے ای پریکٹیکل کریٹہ اور شروع ٹی ہندن مسکہ بھاز گڑا کنے آن خراب مسرہ۔ آہستہ آہستہ ہمت ءِ ہرفتوٹ۔ ای پاٹ ہرا انسان غلطی بھاز زیادہ کیک ہمو بھاز جوان مریک۔ تو غلطی تیان تینا انسان کہ ارے بھاز مونی کیک اور بھاز جوان مریک۔ یعنی کہ گڑاس ہندنو بندغ اریر کہ او غلطی کیرہ خلیرہ ولدا ہمو کاریم الیرہ، تو نی پاسہ کہ غلطی بندغ ءِ بت ہمت اس ایتک او؟ جی او، غلطی آن انسان پین مونی ہیل کیک، انتئے او تینا غلطی کشک ولدا اوڑان بندغ پین گڑاس ہیل کیک۔ دا سلائی نا ہندنو انت اسے داٹی غلطی کریس او غلطی نا ڈیزائن اس جوڑ مریک نے کہ۔ مطلب ہر غلطی کہ ارے اسہ نے سبق اس ایتک، یعنی ہر غلطی ہر ناکامی او کامیابی نا کنڈا اسہ قدم اسے۔ ٹھیک ہے، تو بی بی، دا کہ ارے ماشاءاللہ دا ٹائم آ نے تو اخس اسٹوڈنٹ او داڑے داخل او؟ کن تو 28 اسٹوڈنٹ۔ 28 اسٹوڈنٹ او۔ ہندا خڑک ئنا او یا مچہ مر مر آ بریرہ دا؟ جی نا، مختلف جاگہ تے مر آن، کوشکان، اڈہ غان، بھاز مر ایریا تیان۔ اچھا، داڑے it design دافتے ہیل تیرے نم؟ سر، داڑے بھاز مختلف ڈیزائن ءُ، چنا تا تو ٹوٹل ڈیزائن آتے او ہیل کرینو، اور بھلا تا سمپل شرٹ، امبریلا، چنٹ والا فراک، کلی والا فراک، اے لائن امبریلا۔ صحیح ہے۔ تو نما داخلہ نا کرائٹیریا انتے طریقہ کار؟ سر، کنا داخلہ نا کہ یعنی کس خوانوک مرے، بے خوانوک، کل ءِ داڑے انت ارے۔ بھاز ادارہ آتیٹی ہندن ارے کہ خوانوک انگا تیان داخل کیرہ اور بے خوانوک آتے انت کپسہ۔ اسہ این جی اوز ٹی کاریم کریٹ، ای اوڑے پاریٹ، ای پاوہ سر دا ہندنو ہنر اسے کہ دا بے تعلیم آتے کہ جوان ءِ۔ ہرا اسہ ٹی تعلیم ارے او تینکہ اسہ کسر اس کشک، ہرادے تعلیم اف اودے ہنر مرے بھاز لازمی ءِ۔ تو ہندا وجہ غان ای پٹی پدا سینٹر اسٹارٹ کیو داڑے ای اوتیان فیس ہلیوہ داخل کیوہ تا۔ اچھا، فیس اخس ءِ نما داڑے؟ کنا 1000 روپئی فیس۔ 1000 روپئی تو مطلب قابل برداشت فیس اسے، داخسو بھلو گڑاس افک۔ اچھا، نما ٹریننگ نا ڈیوریشن دورانی اخس ءِ؟ 3 گھنٹہ ءِ۔ 3 گھنٹہ، مطلب پورا سال اس the training کیرہ، 6 تو کیرہ، 3 تو کیرہ، انت مریک؟ سر، 6 تو ٹی۔ 6 تو ٹی پورا ٹرینڈ مریرہ دا؟ کور کننگ کیرہ، 6 تو پورا۔ کیرہ۔ تو ہندنو مسنے کہ بالکل سیلہ ءِ دوٹی ہلنگ کتنو اور داسہ کیرہ ایکسپرٹ و باقاعدہ او کشیدہ کاری کیرہ، سلائی کیرہ۔ جی او سر، دا تا کل نیمہ اسٹوڈنٹ تو ہندن اسرہ کہ مشین ٹی سیلہ شاغنگ ہم بتوکہ تا۔ داسہ الحمدللہ اللہ نا شکر ءِ، ماشاءاللہ پورا تینٹ سلائی کیرہ، کٹائی کیرہ کل۔ اچھا، مطلب دا کہ ارے ولدا دافتا انت ءِ سوچ، ہندنو نے آنبار او سینٹر کشور مخلوق کہ الیتور یا تینٹ اراٹی کاریم کریر کس ئنا محتاجی اوفتے مروف؟ سر، نیاڑی کہ ہنر بھاز لازمی ءِ، ارانا تیٹی دا ہندن اسہ انت اسے سلائی نا کہ یعنی ہنر ارانا تیان تیٹی باعزت نی تولسہ تینکہ کمائفسہ، تینا خرچہ ہم پورا کیسہ اور پیشن ہننگ نا ضرورت ہم مفک نے۔ اور داسہ نا دور اٹ کہ ارے ہر نیاڑی کہ مسٹ ءِ سلائی۔ اچھا، ہندنو ای بندغ خنانٹ کہ بالکل او بظاہر صحت مند ءُ، لیکن بے ہمت ءُ، ہچ کاریم کپسہ، اوفتا بارٹ نم انت پارے؟ سر، ای تو پاوہ تو دنیا نا بزدل انگا انسان ہمودے ہرا کہ ارے تینا صحت آن اور تینا دماغ آن کاریم ہلپک۔ سر، ای دا تینا اسٹوڈنٹ آتے شروع ٹی ہندا پاریٹ، بھاز ہندن اسرہ، پائے نن مشکل سلائی ہیل کینہ اور ننے بفک۔ ای پارہ ہرا بندغ جہاز ءِ جوڑ کرے ہم ننے آنبار انسان ئس، ہرا ریل ءِ جوڑ کرے ہم ننے آنبار انسان ئس۔ نن اسہ جوڑ اس کننگ کپنہ، دا تو ننا گڑا بزدلی ءِ۔ صحیح۔ تو مطلب دادے کہ اصل معذور ہمودے کہ ہرا بے ہمت ءِ اور ذہنی حوالہ اٹ معذور ءِ۔ اگر کس ءِ اللہ تعالیٰ عقل اس تسنے، سوچ اس تسنے، بایدے او تینا عقل آ کاریم ہلے۔ جی او سر، عقل آن کاریم ارے۔ اور اخس انسان ٹھیک ءِ، ای پانٹ تہ ای پاوہ اخہ غلطی کیرے، اخہ گڑاس بف نمے، نم کہ ہموخہ جوان ءِ، ہموخہ نمے ہمت ملک اور ہموخہ نم داڑے یعنی مزید ہیل کیرے۔ اچھا، فیس 1000 روپئی نما داڑے۔ تو ولدا 6 تو آ پد فارغ مسو، اوکا پد ہنداخس ماہر مریرہ کہ او کار تینا کاروبار اس شروع ہم کننگ کیر۔ جی او سر، الحمدللہ داسہ ہم سمجھہ او سلائی، اگہ کرایہ سلائی کیرہ او کننگ کیرہ، اگہ بازار ٹی 800 روپئی فیس ہلے، کرایہ ہلیرہ اسہ جوڑہ نا، او 400 روپئی ہلیرہ، ہموتیکہ بھلو انت اسے۔ صحیح ءِ، صحیح ءِ۔ تو دافتے ایکا داڑسکا بالکل دا کمفرٹیبل فیل کیرہ، مسئلہ افک داڑے، نی ہم فیمیل اس، او ہم فیمیل، ہیل کننگ ٹی دافتے ہچو مسئلہ اف، ارانا کنڈا ہچو مسئلہ اف تا؟ جی نہ سر، اینو اسکا ہچو نئے اوتے مسئلہ مسنے نئے کنے، اور ماشاءاللہ ہندن جوان اسٹوڈنٹ او کہ کنے داسہ ہرا ٹائم کہ فارغ مننگ the time مریک کنا است اوتے کہ انت مریک، او تو است کن کہ کنا کہ یعنی نن دا ادارہ ءِ الیپن، داڑے ہندنو کہ ماحول اس ملانے اور کل دوستانہ ماحول او۔ یعنی کہ فرینڈلی ماحول ءِ اور مطلب فرینڈلی ماحول ٹی کہ ارے انسان زو ہیل کیک اور جوان ہیل کیک۔ جی او سر، اور داڑے اوتیا روک ٹوک ہچو پابندی سے خلپرہ ای آتا۔ ہچو انت سمجھہ ہندن کہ چنا ءِ پیار ٹی ہیل ایترہ، ای داتے ہمو طریقہ ٹی ہیل تسن اور ماشاءاللہ ہمو وجہ ٹی زو ہیل کریر۔ اچھا بی بی نادیہ، فرض کہ کوئی کسٹمر اس داڑے پچ آتے گنڈفنگ کے، تو اونا پچ آتے نم گنڈیرے؟ جی او سر، نن گنڈینہ تا۔ اچھا، گڑا اون اخس اونا نما فیس ءِ، پچ ئنا فی جوڑا نا؟ سر، ای تو پانٹ شروع ٹی 500 روپئی ہلبو۔ جی۔ انتئے بازار ٹی 800، 1000 ہلیرہ، نم 500، تاکہ نم فیمس مریرے اور مونی نما کاریم ءِ خنر، نمے مطمئن مریر، او تینٹ نما حق ءِ چار نمے ایترہ۔ نم ہندن کاریم کبو کہ اوتے مطمئن کبو تینا سائیڈ آن۔ صحیح، ٹھیک ءِ، ٹھیک ءِ، ٹھیک ءِ۔ ہراکان نم ہلکونرے، دا کل نما جند ئنا ءُ یا کس سپورٹ کرینے نمے؟ جی نہ سر، کنے کس سپورٹ کتنے۔ مشین کل ٹوٹل 13 مشین ءُ، اسہ یعنی مشین آ ارا اسٹوڈنٹ کاریم کیرہ۔ اچھا، اسہ مشین آ ارا اسٹوڈنٹ۔ جاگہ ہم جند ئنا ءِ نے؟ جی او سر، جاگہ ہم جند ئنا ءِ۔ اولیکو بیج ءِ داخس کہ ارے کامیابی اٹ نما ادارہ چلینگ ٹی ءِ۔ کنے لگک کہ بروکا وخت ٹی ہو سکتا ہے کہ پین اسٹوڈنٹس، پین کینڈیڈیٹ خواہش مند مریر نما ادارہ ٹی داخلہ ہلنگ کے۔ داسہ 2800 تو دا داخسو کیپیسٹیز نما جاگہ نا افک، ولدا نمے اسہ بھلو ادارہ سے نا ضرورت مرو، دانا بارٹ نم انت پارے؟ سر، بھلو ادارہ سے نا ضرورت مریک تو ولے ڈبل شفٹ ہم کننگ کیوہ تے۔ صوب نا ٹائم اور بیگہ نا ٹائم ہم کننگ کیوہ سینٹر کن۔ مطلب دادے کہ گورنمنٹ اگہ نمے سپورٹ کے، پلاٹ اسے تو نمے او جاگہ اس مرے تو نم اوڑے جوان انداز اٹ، جوان وڑ اٹ کہ ارے دا نم تینا ہرا کہ فن ءِ دانا مظاہرہ کننگ کیرے اور ہندا علم ءِ تینا ٹرانسفر کننگ کیرے ایلوفتے۔ جی او سر، ای تو پاوہ بھلو ادارہ اس مریک، کنا ہندا اسٹوڈنٹ آتیان گڑاس کنتون ہندن تیارو یعنی جوڑ مسنو کہ ولدا مونی اگہ ای داتے ٹیچر تخوہ ہم دا انت کیرہ، یعنی سینٹر ئے سنبھالرہ۔ ہر کلاس ٹی اسہ ٹیچر اس داتیان تخو، تینا پہلا بیچ نا تو سینٹر پورا سنبھالے، ای ہم موجود مرو، اوک ہم مریر۔ اچھا، دا درزی گری نا پیشہ ءِ نم امر منتخب کریرے؟ سر، کنا شوق اسکہ۔ بھلا گڑا شوق ءِ۔ کنے لکھ داخس ہیل کننگ ٹی دافتا ہم شوق ءِ۔ جی او سر، دا کل ئنا شوق ءِ۔ اور شوق دا ضرورت مسنے کل ئنا۔ سلائی ضرورت مسنے ہر اراٹی۔ کنے لگک کہ اگہ اسہ بندغ اس نوکری کیک تو اونا تنخواہ فکس 15,000، 20,000، 30,000، 40,000 مرو۔ دا اسہ ہندنو ہنر اسے، اگہ دادے اخس محنت کریر داٹی ہموخس پیسہ ارے اور کس ئنا محتاج ہم دا مروفس۔ جی نہ سر، داسہ اگہ داڑے نی آرام اٹ تینا اراٹی اسہ سوٹ اس صوب ئنا سلائی کیس، اسٹ شام ئنا، دے ئنا ارا سوٹ اور آرام آرام اٹ 1000 روپئی نا اراٹی بریک، 1000، 1200 روپئی دے ئنا یعنی نا اراٹی بریک۔ مطلب دا نیاڑیک اگہ ہیل کریر تو دا کس ئنا محتاج مفسہ، نہ محتاج نہ مریرہ بلکہ ایلوفتا ہم سپورٹر مننگ کیرہ ارا والا تا۔ جی او سر، ایلوفتا ہم سپورٹ مریر اور ہیلپ ہم ایلو تا کیرہ اور اگر ایلو تے ہیل تننگ چار، ماشاءاللہ ہنداخس قابل ءُ کہ ایلو ءِ رغامنگ ہم کیرہ اور ہیل تننگ ہم چارہ۔ صحیح ءِ، گڑاس ہندنو نن خنانن کہ ایم اے پاس ءُ لیکن ہنر اف تا، بے روزگار ءُ۔ تو ماشاءاللہ کہ ارے دا کس ہشت خوانانے، کس 10 خوانانے، کس 12 خوانانے، تو دا چنے دا طریقہ کار ہیل کریر تو ای پاو کہ دا اوفتے کہ بھاز بھلو کمک اس مرو۔ جی او سر، بھاز بھلو اوفتے کہ مدد اس، دا کل ہنداخہ بھاز خوش ءُ کہ پائے دا ننکہ بھاز بھلو اسہ انت اسے ہیلپ اسے اور ننکہ مدد اسے بھاز بھلو۔ نادیہ، گڑاس ہراکہ ڈیزائن داڑے جوڑرہ نا اسٹوڈنٹ آک اور نم اوفتے ہیل تسنرے، ہندافتا بارہ گڑاس ننے پارک۔ جی او سر، دا اسہ ڈیزائن سلائی کرینو، دا امبریلا فراک ءِ۔ دادے۔ دا امبریلا فراک۔ جی او، دا امبریلا فراک ءِ۔ اور دا چنکو سمپل فراک اسے۔ جی۔ چنائی ءُ۔ اور دا ہم ہندنو چنٹ والا فراک اسے۔ صحیح۔ دا اے لائن امبریلا ءِ۔ صحیح۔ دا چنٹ والا فراک۔ دا سلائی کرینے۔ اور دا کلی والا فراک اسے۔ صحیح۔ یعنی کہ مختلف ڈیزائن داڑے۔ دا مخلوق نا ڈیمانڈ نا مطابق جوڑو یا تینٹ جوڑانرے تا؟ دا تینٹ جوڑو سر۔ ولا دافتا کسٹمر دافتے بریک، سیل کیرے تا نم دافتے؟ کینہ تا۔ اچھا، سیل ہنداڑے کیرے تا، بازار آ دیرے تا؟ ہنداڑے کینہ تا، بازار ٹی مریرہ لیکن ہنداڑے۔ دا بھلا بندغ آتے کن پچ موغرہ؟ جی ہو۔ بسن اینو بی بی نادیہ نا ادارہ غا ہراکہ نما مسڑ ءِ، تو کنے لگک کہ نم انتہائی خوش مرورے کہ اوفتا ہنر ءِ خنرے اور او محتاج اف، بلکہ کہ ارے نہ صرف دا ہنر ءِ تینٹ ہیل کرینے بلکہ خوشی نا ہیت دادے کہ 28 نیاڑی پین ہم ہیل تننگ ٹی۔ سر، نما بھاز بھاز شکریہ the channel نا، نما بننگ نا بھاز مہربانی۔ کنے فخر ءِ کنا مسڑ نا زی آ، اینو 28 مسڑ ہیل کننگ ءُ، دا ہم سمجھہ کنا مسڑ ءِ۔ صحیح۔ کنے کل آن ہندا ایلو ءِ کہ اینو باپردہ پردے ٹی ءُ، داڑے کس ئنا نہ ایلو سے ٹوک اسے نہ روک اسے یا دا ہچو ایلو اس if یا دا۔ لہذا برہ تینا پردے ٹی اور پردے ٹی کارہ، باقاعدہ ہندنو سمجھہ اوتا جند ئنا اُرا ءِ۔ یعنی ہچو فرق اس افک۔ اینو ای پاوہ نادیہ کنا مسڑ if, دا غٹ کنا مسنکو۔ اینو اگہ نادیہ داتے ہیل ایتک، ای پاوہ 30 اراٹی، 30 شار ٹی کرے پین ہندنو ہنر پیدا مریک۔ نن ہندا خواہنہ کہ داٹی زیات آن زیات تعداد مرے اور ہیل کرسا کار، ننا ہم فائدہ، اوتا ہم فائدہ ءِ۔ ننا دا فائدہ ءِ کہ ننا بلوچ قوم انا نیاڑی غیرت مند پاننگک، نن پانہ بلوچ کہ ننا نیاڑی نا پچ نرینہ غا بازار ٹی نرینہ نا کہ ارے دکان ٹی ٹنگوک مف، تاکہ نرینہ کہ ارے ہمو ایلو ءِ خمپ پچ ءِ ننا نیاڑی نا۔ اگہ اراٹی مغنگک تو باپردہ طریقہ ٹی مغنگک۔ سر، نما بھاز مہربانی۔ اچھا، سرکار کہ ارے مطلب ہر کسے نوکری تننگ کپک، اگہ ہندا طریقہ it be be Nadia غان با او کہ ارے ہندن ہنرمندو نیاڑی مریر اور تینا ہنر ءِ ٹرانسفر کے ایلوفتے، دادان ای پاوہ بے روزگاری ختم کننگ ٹی بھاز بھلو مدد کمک اس مرو۔ سر جی، او دا مہنگائی نا دور ٹی اگہ ہُرس کہ اینو بازار ٹی اسہ نیاڑی سے نا، اُرا چنا سے نا 800 روپی پچ ئنا ہلنگ کہ، اگہ ہمو فیملی ٹی 10 چنا مر، عید آن حساب خلک کہ خسو خرچہ سے دا۔ تو دا تقریباً 5-6 ہزار آن گدرینگرہ۔ اسہ باوہ اس کرے ریڑی والا سے یا پکوڑا والا سے، او 8-10 ہزار روپی ہراڑے مزوری تننگ کیک، تینا پچا چنا نا مغفک، مجبور ءِ، وام کیک مغفک۔ اگہ اونا مسڑ اس ہیل کیک تو ہمو اونا فیملی نا پچاک مغنگرہ ہم تو اوڑکہ بھلو فائدہ سے سر۔ صحیح، منت وار عبدالقدوس صاحب، منت وار نما۔ بی بی، اگر فرض کہ دا نما سیشن ختم مننگ ٹی، شش تو تو پورا مننگ ٹی، بروکا سیشن نما داخلہ ہراتم شروع مریرہ؟ دسمبر اٹ داخلہ شروع۔ دسمبر ٹی والا شش تو نا سیشن والا نما شروع مریک۔ اخس نمے اسٹوڈنٹ ضرورت ءِ داڑے؟ داڑے 26 اسٹوڈنٹ ضرورت ءِ۔ 26، اگہ زیادہ بسو فرض 50 بریرہ گڑا امر کیرے؟ 50 بسر تو ڈبل شفٹ کیوہ تا۔ اچھا، ڈبل شفٹ کیرے تا۔ فیس نما 1000 روپئی ءِ؟ 1000 روپئی۔ ٹھیک ءِ، بھاز مناسب ءُ فیس اسے۔ تو نی ہمو بندغ آک ہراکہ بظاہر صحت مند ءُ لیکن ہچ ہنر اس ہیل کننگ کپسہ، ہمت کپسہ، اوفتے ٹی جرات اف، ہمت افک، بے روزگار ءُ، ایلوفتا کہ ارے منت ءِ ہرفرہ، ایلوفتا دوتے ٹی ہُررہ، تو ای پاو بھاز بے ہمت آ بندغ آک ہمودے، اوفتے کہ نی انت پیغام اس تننگ خواہسہ؟ سر، ای اوتے کہ بھاز بھلو پیغام اس دا تننگ کیوہ، ای پاو او بریر کنا ہرا کہ سمجھہ بے ہمت ءُ، اوٹی ہچس کپسہ، تینا باوہ ایلم نا دو آ ہُررہ اور اسہ قسم ئسے نا سمجھہ محتاج ءُ۔ ای پاو داڑے بریرہ، داڑے ٹی کنے خنیر، دا کنا سینٹر والا تے خنیر کہ ہمت اور حوصلہ اخو بھلو گڑاسے۔ ای پاوہ او ہمو بزدل اسے ہرا کہ ارے ہمت کپک، اراغان پیش تمپک اور تینا انتے یعنی دماغ ءِ استعمال کپک اور تینکہ اسکل اس حاصل کپک۔ بی بی نما پن دیر ءِ؟ امرین؟ امرین فضل۔ اچھا، داڑے نم اسٹوڈنٹ ارے؟ ہرا وخت آن داڑے ہیل کننگ ٹی ارے؟ 6 تو مریک نے۔ انت انت ہیل کرینس داڑے؟ ای چنکا نا فراک، بھلا نا فراک، اے لائن، امبریلا، سمپل شرٹ، کرتے۔ صحیح۔ تو اگر فرض کہ داسہ داکا فارغ مسس، ولدا تینا سینٹر ئسے ایڑے ملیسہ یا تو ہناسہ ایڑے مشین ئسے تینا باہٹ ہلیسہ، اوکا پد کہ ارے ہندا سلسلہ ءِ چلیفسہ، مخلوق کہ دا پار ایپار نا بسک اوفتا پچ آتے گنڈسہ؟ ہرا مخلوق دا پار ایپار نا بس، ای ہموفتا پچ آتے گنڈسہ۔ صحیح ءِ، مطلب دادے کہ نا سوچ دادے کہ کس ئنا محتاج مفر بلکہ ارا والا تا ہم سپورٹر ہم مرے۔ جی او سر، کنا سوچ ہندادے۔ اچھا، دا کہ ارے پچ گنڈنگ ہیل کرینس، داسہ نی اخس مطمئن اس؟ ای بھاز مطمئن اٹ کہ کنے اسہ ہنر اسے تاکہ کس ئنا محتاج مفر۔ اچھا، دا ہنر ءِ ہیل کننگ آن پد انتہائی اعتماد نے ٹی پیدا مسنے۔ تو ایلو نیاڑی تے کہ نمان پارے کہ ہرا اراٹی توسنو سوچنگ ٹی کہ انت گڑاس کین کپن؟ کنا ایلو نیاڑی تے بھی دا پاننگ ءِ کہ نہ، اگر کہ ارے او دا سوچرہ کہ او ہچ کننگ کپسہ، اوفتے گڑا مونی بروئی ءِ، داڑے ہیل کروئی ءِ گڑاس تاکہ ہنر اس اوفتے ٹی پیدا مرے۔ داڑے نی 6 تو آن دا ہنر ہیل کننگ ٹی اس بی بی نادیہ نا سینٹر ٹی، تو بالکل پرسکون ماحول ءِ؟ جی او، پرسکون فرینڈلی ماحول ءِ، داڑے نن مطلب مطمئن ان کہ نن سیف ءُ جاگہ سے ٹی۔ صحیح ءِ، یعنی کہ فلی کانفیڈنٹ اس کہ دا ہنر ءِ تینا ولدا نی اپلائی کننگ کیسہ اور تینا اسہ پیشہ اس جوڑ کننگ کیسہ۔ جی او، فل کانفیڈنٹ۔ اچھا، دا دہنکہ بی بی نادیہ نے ہیل تس، نی ہم کس ہیل تننگ نا خواہش مند اریس؟ جی او۔ تینا ایڑ ئسے ہیل تسس، تینا ایلم ئسے، تینا سیال ئسے، عزیز ئسے؟ جی او، ہر کس کنے آن ہیل کننگ خواہک، اگر کنا مطلب حیثیت مس تو ای مونی ہیل تننگ کیوہ، کنا خواہش ارے۔ ٹھیک۔ بھاز مہربانی، بھاز مہربانی۔ بی بی نما پن دیر ءِ؟ اسماء عبدالرشید۔ اسماء عبدالرشید۔ نم ہراکا بریرے؟ جی، کنڈا برینہ۔ کنڈا؟ بھاز مر آ بریسہ۔ تو اخس وخت مریک نے داڑے ٹریننگ حاصل کننگ ٹی اس درزی گری نا؟ جی، دا چیمیکو مہینہ ءِ۔ ششمیکو مہینہ ءِ۔ تو انت ہیل کرینس داڑے؟ جی، الحمدللہ، ماشاءاللہ، بھاز ہیل کرین۔ مالو او حساب ہچ بھی بتوکہ کنے، لیکن داسہ اخس کہ کاریم ارے، ٹوٹل دا گلا تا ڈیزائن، قمیض تا، سمپل کرتا، اے لائن، امبریلا، دا کل ٹوٹلی ڈیزائن آک اسہ بریرہ کنے۔ اچھا، داسہ فارغ مسس، ولدا کہ ارے تینا اراٹی نی دا ہنر ءِ اسٹارٹ کننگ کیسہ، تینا ذریعہ معاش جوڑ کننگ کیسہ تہ؟ جی او سر، سر کنا خواہش بھی ہندادے کہ تینا اراٹی مطلب ہندا انتے شروع کیو، تینا انتے آس پاس نا تے اگر ہر کس شوق ارے کنے ہیل کیر، ای اوفتے ہیل کنے، مطلب کنے ہندا ارے کنے قابلیت کہ اوفتے ہندا انتے ہیل ایتے۔ اچھا، دا شرفمند بنوکاک، نم بنگرے و خنارے، داڑے کہ ارے اسہ باہمت و نیاڑی اس بی بی نادیہ، او کہ ارے تینا سینٹر اس کشانے، مشین ہم تینا ہلکنے، اور 28 نیاڑی دا ٹائما ہنر ہیل تننگ ٹی ءِ۔ دا انتہائی بھاز بھلو مدد و کمک اسے اور بھاز بھلو جذبہ سے۔ گڑاس ہندنو بندغ اریر کہ او ہنر ہیل کپسہ، اگر ہنر ہیل کیر تو تینے اسکان محدود تخرہ تہ۔ دا ہندنو باہمت و نیاڑی سے کہ نہ صرف ہنر ہیل کرینے بلکہ دا ہنر ءِ تینا ٹرانسفر ہم کرفنگ ٹی ءِ، یعنی کہ دا 28 چنا ءُ تو the heel کرسا اوکا علاوہ ہنر مند مرور اور دا تینا ہنر ءِ ٹرانسفر کرور ایلوفتے، دا طریقہ اٹ کہ ارے بے روزگاری ختم مننگ کیک۔ اور دا نیاڑیک نہ بیرہ محتاج مرور بلکہ ایلوفتا مدد و کمک ءِ ہم کرور۔ تو ننے ضرورت دا ہیت ئنا ءِ کہ ہندن ہندا طریقہ اٹ تینا نیاڑی تے موقع ایتن، او مونا بریر، ہیل کیر اور دا طریقہ اٹ بے روزگاری ختم مرے تاکہ او کس ئنا محتاج مفس، ننا ملک ہندا طریقہ اٹ مونا ہنسا کے اور ترقی مریک تو فنی تعلیم اٹ مریک اور فنی تعلیم آن بیدس کہ ارے ترقی ناممکن ءِ۔ اینو چائنا ءِ خننہ، جاپان ءِ خننہ، دنیا نا ایلو ملک آتے خننہ، اگہ ترقی کرینو، بیرہ و بیرہ فنی تعلیم نا وجہ غان ترقی کرینو۔ تو نن نما بھاز منت وار ان کہ ننے وخت تسرے۔ صحیح، صحیح۔ Thank you, بھاز بھاز مہربانی نا بسس، ننے ٹائم تسس۔ اسہ چنکو تحفہ اس نن نم کہ ایسنن، است خواہک کہ نن نمے ایتن تہ سر۔ دا ننا طرفا چنکو ٹیکی اسے نم کن۔ مہربانی بھاز۔ منت وار، بھاز بھاز شکریہ۔